بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہوں سردار طارق رحیم۔ تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو بکرا منڈی ویڈیوز دا۔ اڄ اساں منڈی تے آئے ہوئے سے، اے ݙو ساݙے کول بریڈر کھڑے سے پہاڑی، بالکل نسل دے کھڑے سے۔ دوستیں بھراویں سڄݨیں کوں ݙکھیندے پئے سے۔ اے ٻہوں ہی خوبصورت ہے۔ اے چاچو بیٹا کھڑے سے، اساں بھتریجا ہے، اے ایندے ہن۔ ماشاءاللہ ٻہوں ہی اعلیٰ قسم دے ہن، اے نسلی جانور ہن۔ اے جیڑھے دوست حضرات کوں پسند آون، جیڑھا ݙے کے ساکوں بھائی جان جیڑھا ݙے کے جیکوں پسند ہے ݙسیسن۔ انہیں بعد اے کھڑے سی آ، ایکوں ݙیکھو سائیں، ماشاءاللہ ٻہوں ہی خوبصورت جانور ہے۔ بھائی انہیں قیمت دی پتہ کریندے ہیں، اے کتنے دا ہے، کتنے دا نہیں۔ اے ݙیہدے پئے ہو سائیں، ٻہوں ہی خوبصورت جانور ہے۔ اے جانور کݙے کݙے ملدے منڈے تے۔ گھر دا پلیا ہویا سائیں، ماشاءاللہ۔ ان قیمت انہاں او ہی پتہ کریندے، کھاد خوراک کیا ݙیندن۔ ماشاءاللہ۔ اے جی 50,000 روپے نی قیمت ݙسیندے کھڑن۔ اے سائیں جو آپ ݙیہدے پئے ہو۔ اے ݙیہدے ماشاءاللہ۔ اے سنگ ݙیکھو سائیں نا۔ اے تو فرنٹ ݙکھیندے ہیں سائیں لیلے دا۔ اے بالکل پیور پہاڑی ہے سائیں۔ اے ویسے پرنارے تے لڳ ویندے، وے انہیں بعد اگر پہاڑی ٻکرے دے پرنارے تے لڳ ویسی، انہیں بعد اے اگر انہیں گوشت دی لذت ہی ٻئی ہوندی ہے، اے اوریجنل بالکل کھاوݨ دے ݙا دا گوشت ہوندے نا۔ اے ماشاءاللہ ٻہوں ہی خوبصورت جانور ہے، تہاکوں نال کر کے ݙکھیندے ہیں۔ اے ݙیہدے پئے ہو دوستو، سڄݨو، ٻہوں ہی خوبصورت جانور ہے۔ ݙسیسو ساکوں، جیڑھے بھرا کوں پسند آوے۔ ماشاءاللہ۔ ہک اے کھڑے سے، ہک اے کھڑے سے۔ جوڑا ہے۔ جوڑا ہے سائیں۔ اے ایں ٹائم منڈی تے موجود ہے۔ جیڑھے خان کوں پسند آوے، جیڑھے میرے بھائی کوں پسند آوے، ساکوں کمنٹ سی ݙسیسن۔ انہاں اے تہاکوں ݙکھیندے پئے تے اڳوں پچھوں۔ اے کھیرے ہن سائیں، اے کھیرے ہن سائیں ݙوہیں۔ اے ویل ݙیکھو سائیں، پچھ ݙیکھو، ماشاءاللہ ٻہوں خوبصورت ہے۔ ݙسیسو سڄݨو، اے ساݙے علاقے دے خوبصورتی ہے، خوبصورت مال ہے ساݙے علاقے دا۔ اے ݙیہدے پئے ہو تساں، ٻہوں ہی خوبصورت جانور۔ ٹھیک ہے سائیں، اجازتاں ݙیسو، اللہ سوہݨے دی امان۔ کئی سڄݨ بھراوے کوں ساݙی ویڈیو اچھی لڳے تے لائک کریسو، بیل آئیکن دے بٹن کوں لازمی کلک کریسو، تے چینل کوں سبسکرائب کریسو، شفقت ہوسی بھراویں دی۔ ایں ٹائم اجازتاں ݙیسو، اللہ سوہݨے دی امان، اللہ حافظ۔